ڪوٽڙي مان سنڌيانا نيوز نيٽ ورڪ جي رپورٽر حسنين سومرو موجب سنڌ گريجوئيٽس ايسوسيئيشن شاخ ڄامشورو پاران انسٽيٽيوٽ آف سنڌالاجي ڄامشورو ۾ سگا جي اڳوڻي وائيس چيئرمين سماج سڌارڪ عبدالرسول سومرو سان سرهي سانجهه منعقد ٿي، جنهن جي صدارت سگا جي مرڪزي vice chairman professor Khalid Hussain Channa ڪئي. صاحب رهاڻ عبدالرسول سومرو اسٽيج تي تاڙين جي گونج ۽ گيتن سان گهرايو ويو، جڏهن ته خاص مهمانن ۾ سنڌ يونيورسٽي جا vice chancellor professor doctor Khalil ur Rehman Kumbhati, secretary general Ali Hussain Brohi, institute of Sindhology Jamshoro جا director professor doctor Fayaz Latif Chandio ۽ secretary culture Shahab uddin Shahani هيا. شيخ عبدالله ڪوهستاني بوسڪي جو پٽڪو پارايو ته وري به سڄو هال تاڙين سان گونججي ويو. صاحب رهاڻ عبدالرسول سومرو جي زندگي، ڪردار، خدمتن، نيڪ جذبن، سگا سان سندس نڀاء تي روشني، نور محمد سيال، پيرل خان کوسو، احمد علي، سيد محمد شاهه، حافظ الهندو تيوڻو، شيخ عبدالله ڪوهستاني ۽ ٻين محفل جي مور عبدالرسول سومرو جي ڪردار کي مڃتا طور پيش ڪيو ۽ مقررن چيو ته عبدالرسول سومرو مڻيندڙ ماڻهو هيو. هن تمام ڏکين حالتن ۾ بيروز پرخلوص انسانيت جي نعمتن جذبي ۾ ڇوليون هڻندڙ آهي. جڏهن ته معتبر معزز مهمانن ۾ secretary finance Noor Muhammad Sial, member مرڪزي ڪاروباري پيرل خان کوسو، فيروز محمود وساڻ، صاحب فقير محمد زمان دايو، ڪشمور، ڪراچي، گلشن حديد کان خادم حسين گانڌرو، سينئر صحافي نياز پنور، شاعر اڏو اترادي، پير آف ميهڙ سيد محمد شاهه، احمد علي هيمن داس، پروفيسر سريش ڪمار واڌواڻي، شيخ محمد ابراهيم نذير صاحب، ظفر پنور، عبداللطيف نهڙي. غياث الدين شاهاڻي، عرفات عرفان برفت، پروفيسر ثناء الله ابڙو، اعجاز علي شوق، نور محمد سهتو، امداد الله شوق، professor doctor Abdul Qadir Khan, professor Fida Hussain Chandio, Pir Bakhsh Samoon, A D F Sadruddin B Khoso, doctor Zahid Otho, Zulfiqar Ali Halar Soomro, Ghazanfar Solangi, Fayaz Qambrani, Danish Manzoor Thaheem, Manzoor Chandio, Abdul Sattar Bhutto, Ghaffar Jamali, Umeed Ali Amro, Ata Ullah Sahar, Noor Hussain Kalhoro, Fida Kalrai, Mewal Solangi سميت ڪيترن ئي شاعرن اديبن شرڪت ڪئي، جڏهن ته ڪمپيئرنگ جا فرائض شاخ ڄام شورو جي صدر شيخ عبدالله ڪوهستاني ڏنا.